عيد مبارڪ هجي عباس. توهان کي به عيد مبارڪ. خير مبارڪ خير مبارڪ. عباس هلون شهر. هي نڀاڳو ڪٿان اچي ويو ڳچي ۾ پئجي. ڇا سوچين ٿو عباس؟ نه نه ڪجهه نه تون ڇا پيو چئين؟ يار عباس مان توکي چيو ته هلون هوٽل تي چانهه پي اچون. يار مان وڃان ٿو ڪٿي دوست آ ان سان ملڻو آ ٿورو ٽائيم لڳي ويندو مونکي پو ٻئي چڪر. چلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ. نڀاڳو ڪنهن جاء جو هڪ ته جيب ۾ رڀي روپيو به نه سڃا سڃا اچي هلون هوٽل تي هلون هوٽل تي. او عباس ڀائي عيد مبارڪ. توهان کي عيد مبارڪ ٻيو خير آ طبيعت صحيح آ؟ ٺيڪ ٺيڪ الحمدلله توهان ٻڌايو ٺيڪ آهيو؟ خير خير لڳو پيو آ مونا. ڏي ته خبر عباس ويچارو پرو توسان بيٺو هو ڇا چوي پيو؟ تون ان کي ويچارو چئين ٿو هي وڏو نڀاڳو آ ادا توکي ان جي خبر ئي ناهي صبح صبح سان ڳچي لڳي ويو چئي ٿو هلون ڪٿي هوٽل تي ويهون چانهه پيون عيد جو ڏيهاڙو آ هي جون هوڏانهن جي ڳالهه هوڏانهن جي هوڏي ڳالهه بس جان ڇڏائي جان ڇڏائي سي تون ٻڌاء خير آ؟ نه يار عباس پرو ته ماڻهو ڀلو آ تنهنجي تعريف ڪندو آ منهنجي اڳيان هو چئي ٿو عباس سٺو ماڻهو آ تون ان جي لاء ائين چوين ٿو. اڙي يار توکي پرو جي خبر ئي ناهي هي وڏو خوشامدي آ هر ڪنهن جي اڳيان هر ڪنهن جي خوشامد ڪندو آ توجي اڳيان مانجي خوشامد ڪندو آ مانجي اڳيان توجي خوشامد ڪندو آ اهو آهي ئي خوشامدي ۽ سڀ کان وڏي ڳالهه آ ته آهي سڃو ماڻهو هن سڃو ماڻهو خوشامد نه ڪري ته ٻيو ڇا ڪري. عباس پرو يار ماڻهو ڀلو آ غريب آهي پر دل جو صاف آهي تون ان کي ائين چوين ٿو. بهرحال ٺيڪ آ ڇڏ انهي ڳالهين کي تون ڏي خبر تون ڪاڏي وڃين ٿو. يار عباس مان شهر وڃان پيو هلين ته گڏ ٿي هلون. نه يار مان کي اصل ڪم آ وڃڻو آ ڪٿي بهرحال ٺيڪ آ تون هل ڀلي شهر ڪم ڪر پوء وري ملنداسين انشاء الله. چلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ مهرباني. السلام عليڪم پرو. وعليڪم السلام. عيد مبارڪ هجي. خير مبارڪ توهان کي عيد مبارڪ هجي. خير مبارڪ. ويهو ويهو ويهو. ٻيو رمو خير آ خوش لڳو پيو آن طبيعت صحت ٺيڪ آ نه. سڀ خير لڳو پيو آ پرو الحمدلله تون ٻڌاء خوش آن طبيعت صحت ٺيڪ آ. خير آ خير آ الحمدلله شڪر آ مالڪ جو. مان هتان گذران پيو مان چيو ادا پرو سان ٿيندو وڃان. مهرباني مهرباني مهرباني. يار مون کي عباس مليو هو. ڇا چوي پيو عباس؟ يار چوي ته گهڻو ڪجهه پيو پر ٻڌائڻ جهڙي ڳالهه ئي ناهي. وري به آخر ڇا چوي پيو عباس؟ پر ٻڌڻ چاهيان ٿو ته ٻڌايان ئي ٿو. تون عباس جي وڏي عزت ڪندو آن. تون ان کي پنهنجو دوست سمجهندو آن. پر هو وڏي تنهنجي گلا ڪري پيو. چئي ٿو پر هو واندو آ، رولو آ، مانجو ٽائيم ضايع ڪندو آ، مان سان ملي ٿو هرڀرون ته اهو ڪجهه به ناهي. يار اهو تون ڇا چوين ٿو؟ اها حقيقت آهي. مان نٿو مڃان. منهنجو دوست ائين نٿو چئي سگهي. تون ادا پرو ڪاٿي آن؟ توکي ڪا شيء جي اڃا خبر ئي ناهي لڳي. وڏو منافق آ هو. نه! تنهنجي گلا ڪري پيو. مان ٻڌو آ پنهنجي اکين ۽ ڪنن سان. ائين نٿو ٿي سگهي. منهنجو دوست منافق نٿو ٿي سگهي. مان ان جي دل سان عزت ڪندو آن. تون ان جي عزت ڪندو آن مان مڃان ٿو. پر هو تنهنجي گلا ڪري پيو. مان کي چئي پيو واندو آ، رولو آ، نه ڪم اٿس نه ڪار. جاتون گذران ٿو، ٽپان ٿو. مانجو رستو روڪي ٿو. ٽائيم ضايع ڪري ٿو. اڇا! پر مون کي يقين نٿو اچي. صبح جو ٽائيم توسان مليو نه؟ ها ها مون سان مليو. مان تنهنجي پويون آيم تون جيئن وئين نه مان پويون آيم مان سان مليو. پڇيومانس ڏي يار پرو ڇا چئي پيو؟ مان کي چئي ائين ائين هيء ڳالهه ائين آ تنهنجي گلا ڪري پيو. منهنجي دل نٿي مڃي ته منهنجو دوست ائين ٿي سگهي ٿو. ادا پرو تون ان منافق ماڻهو کي پنهنجو دوست سمجهين ٿو. هو توکي دوست سمجهي ڪونه ٿو. تون ان جي عزت ڪرين ٿو، تنهنجي عزت نٿو ڪري، تون ان کي ڇڏي ڏي ادا. رمون، خير آ. عباس منهنجي لاء جيڪ ڪجهه به چوي ٿو، خير آ ان جي لاء. هڪ ڏينهن الله سائين ان کي سمجهه ضرور ڏيندو. ان کي منهنجو قدر ضرور ٿيندو. ڇو ته مان هن جي دل سان عزت ڪيان ٿو. ان کي ضرور هڪ ڏينهن قدر ٿيندو منهنجو. ته يار منهنجي هي عزت ڪري ٿو، مان هن جي عزت نٿو ڪيان. ضرور ٿيندو هن کي قدر.